الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا ند له ولا ضد له ولا كفوا له لا نظير له ولا وزير له لا معين له ولا ظهير له لا ولد له أزلي سرمدي أبدي لا أول له لا أول له وأشهد أن سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا ورزينا ورزي ربنا وطبيبنا وطبيب قلوبنا وأعلانا وأولانا وأجلانا وأتقانا وأرفعنا
व मुर्शिदना व मौलाना मुहम्मदन अब्दुहु व रसूलुह सल्लल्लाहु तआला अलैहि व अला आलिहि व अस्हाबिहि अजमईन अम्मा बादु फाऊजु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम वतलु अलैहिम नबा इब्नै आदम बिल हक إذ قربا قربانا فتقبل من أحدهما ولم يتقبل من الآخر قال لأقتلنك قال إنما يتقبل الله من المتقين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر अल्लाहु अकबर वलिल्लाहिल हम्द अल्लाहु अकबर अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाहु वल्लाहु अकबर अल्लाहु अकबर वलिल्लाहिल हम्द अल्लाहु अकबर अल्लाहु अकबर ला इलाहा इल्लल्लाहु वल्लाहु अकबर अल्लाहु अकबर वलिल्लाहिल हम्द अल्लाहुम्मा रब्बिश शम्स अल्लाह रब्बुल इज्जत बतौफीक और इमदाद द कुरान करीम द सूरे मायदा यो आयत करीमा मुकद्दसा मुअत्तरा स्तासुलांदी तिलावत शं परी आयत परि आयति मुतहर की रब्बे कायनात देंसानानु डुंबने कुर्बानी जिक्र कई चिदादम अले सलातु सलाम द्वाव जामनु आग कुर्बाने पेश कड़ी वे यो हाबीलो और बल काबीलो द हाबील कुर्बानी अल्लाह कबूल अकड़ा और द काबील कुर्बानी अल्लाह कबूल नकड़ा आगा दौर और आगा जमाना की
د قربانې د قبولیت عند الله په دنیا کې با پاک وقت او ساعت پته لګېدا د چا قربانی به قبول شوا آسمان د طرف نه به اور راغی او دا غمان د قربانی به وسوځېد دا نشانی او علامه د قبولیت به وا او د چا چې به قبول نه شوا نو هغه به دقسې پرته وه د رحمت للعالمین صلی الله علیه وسلم په امت د الله خصوصی مهربانی دی اور باغې کې یو مهربانی دا ده چې الله په دې امت پردی راولي اور د دې عیوب د دې نقصانات د دې کوتایانې اللہ پٹئی او دی اللہ نہ شرمئی یو حدیث کی رالی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی دا قیامت پورز پو میدان دا محشر کی بعد اللہ پا در کی زی او سوال اکم چی اللہ زما دا امت دا گناہگارو دا حساب ذمہ داری ما تا حوالہ کا اللہ فرمائی با چے حبیب آیت زمان خرحم کون کے نبی علیہ الصلات والسلام با فرمائی نا الہ العالمین ستا فیصلی ستا کرم او جود او رحم مهربانی دا خو بی مثل او بی مثال دا خو زه غواړم چې زما د امت د ګناهونو افشا د ګناهونو اظهار دا په هیچا باندې ونه شي او زه پټ د هغوی عمل نامې وګورم اور هغوی چې د کم انجام او د بدل مستحقین دی هغه ورته میلاو شي نور خلق زما د امت د ګناهونو نه خبر نه شي رسول الله صلی الله علیه وسلم فرمایي الله به فرمایي حبیب زه خدا هم نه غواړم چې ستا د امت د ګناهګارو ګناهونه پتا ښکاره کوم لا نور خلق خو پرېږده ستا محبت او ستا د امت محبت دومره زیات دی چې زه ستا د امت ګناهګار ستا مخ کې هم رسوا کول او شرمول نه غواړم دومره لوی مهربان دی الله که نن دا معامله وې او نن دقسې فیصله وې چې د چا قرباني قبلېدې بره نه اور راتلې او هغه یې سوځولې او د چا نه قبلې دی نو هغه به پاتې کېدلې نو ډیر خلق به رسوا شوي او ډیر خلق به شرمېدلي چې تاسو خو ډیرې لوی لوی دعوې کوئ تاسو خو ډیر قیمتي قیمتي څاروي اغوستي دي تاسو خو ډیر تاوانونه کړي پیسې لګولي د تقوا او د للهیت او د اخلاص لوی لوی دعویداری حال دا دی چې نیتونو د فتور د وجې نه قربانې د قبولیت مرتبې ته نه رسي بهر حال دا هغه دور او هغه زمانه وه
چې د چا قربانی به قبول شو او بس وزیدا د چا قبول نشو په میدان کې به پرتپاتې شو حابیل قربانی پیش کړه قبول شو قابیل قربانی پیش کړه قبول نشو قابیل چې ناقابل او قاتل او د دزړه کی حسد د نیت کی فتور د مقصود نظر للہیت او د الله رضا نو دا حابیل ورتوی رورا انما يتقبل الله من المتقين اللہ د متقیانو پرہیزگارانو نا قربانے او عبادتونه او عملونه قبلې دار چا نه قبلې د چا په زړه کې چې دولت د تقوا وی د چا په نیت کې چې زینت د اخلاص او د للہیت وی سوچی د الله په محبت مالا مال وی د چا مقصود نظر چې رضای خداوندی وی د چا عقیدہ کارا سوچا پورا د توحید وی د چا طریقہ کارا سوچا او پورا د اتباع رسول وی اللہ اداغین قبل زک متقی چی تقوی لری او د تقوی تعریف پا حدیث کی عمدہ غرض عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما نے روایت دے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم د تقوا و د متقی تعریف کی اور فرمائی الذین یتقون الشرک ویعملون بطاعتی امام الانبیاء محمد مصطفی صلی اللہ علیہ وسلم ڈر عجیبہ لنڈی طریقی سرا خستہ جامع انداز سرا د متقی تعریف فرمائلو متقیان سوک دی چھ زان د شرک نہ بچ کئی زما پا اتباع و تابدارے کی عمل کئی الذین یتقون الشرک ویعملون بطاعتی زان د شرک نہ بچ کئی ساتی اور زما پا اطاعت زما پا تابدار زما پا دا سنت پا امتثال کی عمل کی متبی وی مبتدیع نوی دا بدتی عمل اللہ نہ قبل مشرک نم اللہ عمل نہ قبل اول خبر حرف آغاز خشتی اول آغا عقیدہ دا توحید دا کارا سوچا اللہ دا وحدانیت کا توحید نہیں لکد نمرود سلور سو غواگان علالی کی اللہ نقبل اللہ نقبل ستا پزڑک کی داوی چی اللہ غیب دان دے نو زما پیر سے بم زما دا حال نہ خبر دے زما د جیب او د کور او کوټې نه خبر دی نجومی هم پوئیگی تاویزگر هم تاویزونه روباسی غلا او غل معلومی فلان هم حاضر ناظر دی برکتونه چون کې دی بیڑے پوری باسون کې دی حاجتونه پورا کون کې دی مشکلات لری کون کې دی مصائبون رئیستن کے دے فلان ہم شفا او بیمارین روغوال ورکون کے دے بچی ورکون کے دے دا عقیدہ دا شرک کد دی ٹولی دنیا دا ٹول ساروی زبح کے ددی عقیدی سارا اللہ لددی ساروی یو اختم ندے قبول لین قبل دا قربانی ود نمرود قربانی وی دا قربانی با دا ابو جہل قربانی وی دا قربانی با دا ابو لہب قربانی وی چی عقیدہ دا توحید نوی اللہ نقبلی اے دا اللہ بندگانو دا اللہ دا توحید
دا اللہ دے یووالی دا اللہ دے یکتائے او دا وحدانیت عقیدہ دا اللہ دے قرآن نے عزت کر اللہ دے کتاب نے عزت کر انما یتقبل اللہ من المتقین او موحدینو اللہ تسجدی زیاتی لگا ہوئے شکر ڈیر ادا کوئے چید لا الہ الا اللہ عقیدہ در نصیب کرے دا روپے در سرئی دا اللہ پلارا کیوں لگے پزائے دا او کنی جذبہ عقیدہ نظریہ دادیم ڈیرا اعلیٰ دا پدی عقیدہ دا توحید دا اللہ شکر گزار شے دا اللہ ہزارہا بارہا لاکھا کروڑہا زل شکرنا دا ڈیرا لیا خبر ڈیر لے نعمت دے دا اللہ الذین یتقون الشرک کنن دا تندے او دا سر دا پیر پخپو کی پروتو ستا پا اللہ سزو چیتے دا خپل کلی نرا روان شے دمرا مزلی کے دمرا کڑاو کے ولی ستا پا کلی کی یاد کلی پلارا کی جمعاتو ننو خویو تڑون دے یو رشتہ دا یو تعلق دے یو محبت دے چیاغد لا الہ الا اللہ پا کلمی اللہ جوڑ کرے دے دا دا موحدین و مرکز دے موحدین پا شوق دل ترز دا دا توحید دا مسئلی خبر دا زماستہ سر سرشتہ زماستہ سر سن نسبت و تعلقی دنیاوی دے تولی دیز ہے تا پا محبت و پا شوق را روان ستا تا دل تا سمیلاوی اللہ دا قرآن نا ثابت شدہ عقیدہ دا توحید دا اللہ دا وحدانیت دا دا گورے دیر لوی دولت دے دا دیر لوی دولت دے دا سی خلق کو دی صفونوں کے بناس دو نن پی خمر انبار دی اللہ دی قبرنا دا جنت دانوارا تو مرا کسی پچاس پچاس سال مسلسل ساٹھ ستر سال مسلسل راغلی دی او دا اللہ توحید او دا اللہ کتابی اور ایدلے خلی بدلی شوی دی خود دی مسالہ دی خبرہ دی عقیدہ دی مشن او دی نظریہ نا دا بدل شوی خلی بدلی شوی دی چہری بدلی شوی دی لیکن مسئلہ بھی حمد اللہ نہ دا بدلا خبر نہ دا بدلا کم صدا دا لا الہ الا اللہ دا دی منبر نہ پخوا اچتی دلا آغا چغا نن ہم داو اللہ نہ سوال دے چی تر قیام قیامت دا منبر دا توحید او سنت دا اشاعت سبب گرز اور دین دا حق وینا دا لا الہ الا اللہ محمد الرسول اللہ وینا قرآنی وینا ہمیشہ دا پارا اللہ جاری و ساری و ساری دا تڑن دا رشتہ دا توحید بارحال شکر و باسی والحمدللہ الحمدللہ الحمدللہ چی اللہ دا توحید عقیدہ دا اللہ دی یوالی نظریہ و عقیدہ اللہ را نصیب کرے بہت بڑی بات ہے تو خلق با قربانے کے لیکن انما یتقبل اللہ من المتقین چی توحید نوی لا الہ الا اللہ باندی باور نی اللہ نقبلی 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 اول خبر دادا یتقبل اللہ من المتقین دویم اتباع سنت دو محمد الرسول اللہ تابیداری صلی اللہ علیہ وسلم کدہ اطاعت رسول جذبہ نہیں نبی علیہ السلام نے تپوس شد اید اللہ حبی ما هذه الاضاحی دا قربان سشد دامن چی خبل قیمتی خیست و ساروی علالو زبہ کن دا سشد ما هذه الاضاحی نبی علیہ السلام فرمائے سنت ابیکم ابراہیم استاسو دا بابا ابراہیم طریقہ دا زکا عبادت دا اللہ نوم دے دے اطاعت دا اللہ والا عبادت دا اللہ ستوئی اطاعت دا اہل اللہ تا
اور سر لخ کر دا اہل اللہ انبیاء دی سنت و ابیکم ابراہیم صحابی عرض کئی دا اللہ حبیب منگلا بسم ملاوی گی منگلا بسم ملاوی گی چھے منگ دا قربانے کو منگ دا ساروی زبہ کو اللہ پنومی علالو اللہ پلارکی قربانو منگلا بسم ملاوی گی نبی علیہ الصلوۃ والسلام فرمائل دی یو یو ویختپ بدلکی با اللہ تاسل نیکی درکی یو یو ویختپ بدلکی با اللہ نیکی درکی صحابی بیان تپوس کی دا اللہ حبیب بازی ساروی دا قربانے دا سی چی ویختے نہیں وڑے وی وڑے صوف نبی علیہ الصلوۃ والسلام فرمائے اے دا وڑے اگر نرے پشم دے یو یو پشم پا بدل کی با اللہ تاسل نیکی در دے دا اللہ حبیب واز کی یو دا قربانے مسائل بیانی یو صحابی دے ناس دے موز لراتلو نمخ کی مخ کی سہر وقتی اگر خپل گڑ علال کو زبہ کو رسول اللہ فرمائل چھو اس منز نفارق شے بیا لار شیخ پل ساروی علال کے صحابی حضرت چی زرات لم ما علال کرے نیت می داو چی منز نوزگار شم کور تلار شم تیار گاونڈیان بے مخری من بے مخر نبی علیہ السلام فرمائل اے رورا شاتو کا شاتو لحمن ستا دا گٹشی وخی وی دا قربانی دی ندا شروع زکد محمد الرسول اللہ اطاعت شرط دے لازم دے اور دا محمد فیصلہ دادا وینا دادا چی دا اختر دا موزن بعد با قربانی کا صلی اللہ علیہ وسلم تا قربانی دا اللہ پنم کڑے دا لیکن طریقہ دا رسول اللہ در نہ پاتے شرے دا شاتو کا شاتو لحمن اگا غوخی وی اگا غوخی وی قربانی با بلا کے لازمان بے کے اور پا اطاعت دا مصطفیٰ بے کے صلی اللہ علیہ وسلم نو اللہ قبلی دا چانا متقیانون انما یتقبل اللہ من المتقین تقوی للہیت اخلاص عقیدت توحید طریقہ دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دو خبری لازمی وی ضروری وی عقیدت توحید طریقہ دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کل دا دو خبری چاہتا نصیب شوی دا دو دولتنا دا عمل او قربانی دا قبولیت دا امید شوا اس امید شتا چی اللہ بے قبلی اس امید شتا چی اللہ برازی کی لَيْنَا لَلَّهَ لُحُومُهَا وَلَا دِمَاؤُهَا وَلَا كِنْ يَنَالُهُ التَّقْوَى مِنْكُمْ لَيْنَا لَلَّهَ لُحُومُهَا وَلَا دِمَاؤُهَا نرسی اللہ تا ددی سارو وینی او ددی روخی ددی سارو د قربانے د سارو وخی او وینی اللہ تا نرسی ولیکن ینالو التقوی منکم لیکن اللہ تا رسی اللہ تا قبلیگی اللہ تا منظوریگی التقوى منكم تقوى اور اخلاص دزڑو ستا سنا اور بیا فلسفہ د قربانے چستا سو پہ ذہن کی حاضر وی سبق د قربانے او مقصد او حکمت د قربانے چستا سو پہ ذہن کی حاضر وی لازمن ضرور بضرور خام خواب تاسو د تقوا پا دولت مالا مال گرزے لیکن کلا چی پوئی گئے چی دی قربان مقصد سدے حکمت سدے سبق سدے غرص سدے پنی کلم سدے
سنت ابیکم ابراہیم اغا منظر اغا نظارا اغا حالت چستا دستر گوان بیوی چی خلیل دا اللہ دا زبیح اللہ لاسنی ولی دے اور منا تروان دے دخبل بچی پا مرے دا چڑے دا راخ کلو پنیت باندے زکا اشارات دی یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترا قال یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین دی پلار او زوی خلیل او زبید اللہ سمرا دا اللہ دا محبت مثال قائم کا سنگا دا اللہ سرا دا محبت معیار قائم کا او دنیا والا لے سبق ور کا زان خو زان دے جہان خو جہان دے دا اللہ د منی مخی تدا زان او جہان ہر س قربان دے دیسیس پروانا دش فلما اسلما وتلہ للجبین ونادیناہ ان یا ابراہیم قد صدقت الرؤیا آواز ورتو شا آواز شا ابراہیم تا غیرتی تا د غیرت مثال قائم کا تا غیرتی تا د غیرت مثال قائم کا نادیناہ ایا ابراہیم قد صدقت الرؤیا وفدیناہ بذبح عظیم دا نظارہ عجیب ہوا کرا علماء تفسیر نقشہ پیش کرا اور تدا نقشہ زانتا مخی تکی دا بیا چاڑا را واخلا بیا دا ساروی پا مرے را کارا اور دا شکرون ادا کا کدا دی سارو پا زید بچو علالہ ولوے نو سمر بگران دے خلیل دا اللہ پا ساروی چاڑا ندر آخ کلی دا خپل زڑ پا ٹکڑی چاڑا راخ کلی دا دا اسماعیل پا مرے چاڑا راخ کلی دا دا سوچ بکے چی دا خود رب مہربان مہربانی وا کنن دا حکم وے چی بچی علال کے اللہ دا پارا بچی قربان کے بیا بچا چا دا عمل کرے دے بیا چا کی دورہ ہمت وے دا چا دا اللہ سر رشتہ و محبت دی معیار تا برسید لے وے چاکی وہ دمر طاقت ہو رب مہربان خو مہربانی اوکڑا منگلے دا نوی ویلی چی پا بچو چڑے راکا گئے خلیل تخوی ویلی اوچی دا بچی پا مرے چاڑا راکا منگلے دا نوی ویلی منگلہ خو ساروی دی زناور دی پاگی کی منگلے تا لعلہ کو چون چرا کو ٹال مٹول کو ہیلی بہانی کو غریبانانی و قرضداری و عاجزانی و پم قربانی نکی گی و منگے نشو کو بی سیارا بہانی کو کدا حکم خداوندی وی چی دخبل زوی پا مارے چاڑا را کارا زوی قربان کا وی پلا زللاس کی دے او بیا اوائے ایمانی خبر ہو کے کولی مشوار نن ساروی نشے قربانا ولی که قربانا وی دا اللہ دا رضا پا جذبانا مخلوق تا دا خودنی پنیت نن دل تا دا حال دے کدا حکم دا سیوے لکد اللہ خلیل تو بیابا مسکڑے اور خبر یہ
یار عجیب نقشہ دا ناشنا عجیب عجیب نقشہ دا بابا افعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین تا تا چی سو حکم شوے دے اغکا ہوا دلہ پا حکم کی دا مخلوق سر مشورہ نشتا دلہ حکم دے منز لالا شو منزو کئے منز دا پارا مشورہ شتا چی حکم کون نہ کون چی اللہ حکم کرے دے بیا مشورہ ولی کئی زوید ولی وی چی یا بنی انی یارا فی المنام انی اصبحک فانظر ماذا ترا علماء دیر عجیبہ خبرہ کئی کوئی دا مشورہ ددی دا پارا چی دا زوی پدی نیکے کے زان سر شریکہ ہو ابراہیم دے ابن رحیم دے بی مشوری کا عمل کرے وے دا خلیل غیرت با دنیا لی دلے وے لیکن دا زبیح مرتبہ خوبا نوے اخکارا شوے لیکن کل چی مشورہ ہو شوا اللہ رب العزت دا خلیل مرتبہ مخکارا کرا اور دے اسماعیل درجہ مخکارا کرا گورا خلیل دے زمان نر غیرتی بندہ دے خود باز دا جالی نا باز را لوزی دا باز دا جالی نا باز را لوزی اگورا چی دا غن پیدا دے معصوم دے اگوی یابا تفعل ما تومر زان سر پنے کے کہ شریک کرو دا اگر رائے مر سر مر گرے شو دیلوی کار کی خلیل سر زبیح اللہ شریک شو دا دوانو پر شریک دا اللہ دا حکم و دا امر تعمیل و تکمیل و کا دوانو کا یا با تفعل ما تو امر ستجو یا علماء ذکر کیوی زوی سر مشورہ نکولا دے زان کوئی ہو علالوم خو بی علالوم خو پا کم طریقہ پا رضا کا پا نارضا دا سکی دی نشی چی حکم دا اللہ وی او دا اللہ خلیلی پورا نکی خوزویا دا اللہ حکم دے دا با پورا کی خو کستا رضای بیا با یو طریقی کستا رضا نی بیا با بلا طریقی کی گی خو با کی گی اے ابل رضی و قیصہ و شوکا نا پا عدالت کی یو جہنمی جہنم تو رسولش خوش خوش ایمانی خبر ہو خوش کن سوخو پی خفنے کن الحمدللہ خوش یو جہنمی جہنم تو رسولش کدلی وطن حاکمانو پر رضا قانون جاری کولے نو پر نارضا بدا سے کارو نو ولی کی کوئی نہ قانون شتد نامو سے رسالت او دا عقید ختم نبوت پبارکی عدالتو نشتا ججان شتا سن 2018 نا کیس شروع دے دا لعین دا محمد الرسول اللہ پشان کی گستاخی کی دا لعین او جہنمی دا مرزا صفتو نہ کی او زانت دا مرزا دا حرام و پیداوار و پرکٹے وائی دے زان لداوی دار دا نبوت گرزی دا سی شخص لپ دو کارو کی ججان قانون عدالتو نہ پل انجام تا پر سولو کی ناکام شول یو غیرتی امتی دا محمد الرسول اللہ پاسی او خپل انجام تے رسی بالکل حق خبر دا بالکل سچا خبر دا سیچی کڑی دی بالکل صحیح کڑی دی سوک مسلمان پدی کی شک نشی کولے گت نشی اچتولے سوک دا نشی ویلے چھ دا غلط کڑی دا خدا کار جج نشو کولے دا کار عدالت نشو کولے دا کار حکمرانانو نشو کولے نو منگ مجبور شو یا بے منگ کو محمد الرسول اللہ غلامان بے کئی کریاست ناکام شا اور دا قانون دا اجرا
عمل ممکن نشا بیا به من کم کر دا خویاو دے دا خویاو دے چی دا دیو خوش قسمت پی لاس بارشا کدا سی بل سر رو چتی انشاءاللہ پدی وطن پدی خاور دا جوان دا تیرا ولو حق دار دن دا جذباتی خبرا کتا تا دا جذبات اخکاری ہوئی ایمانی جذبات دا یو بلا مسئلہ روانا دا پا وطن کی پنجابی اسمبلی یو بل پیش کا او منظور کا تحفظ بنیاد اسلام پنم باندی اور پاغی کی دا خلفائے راشدین و دا تقدس و دا عزت قانون سازے دا پارا بل پیش چی دا ابو بکر پشان کی گستاخی دا عمر پشان کی گستاخی دا عثمان پشان کی گستاخی دا معاویہ پشان کی گستاخی دا خلفائے راشدین و بی عزتی دا قابل سزا جرم دے اور دا وطن دا اسلام دا بنیاد دا حفاظت وطن دے دا وطن دا اسلامی ہیروگانو دا عزتنو دا تقدس دا بحالے وطن دے پدی کے بعد صحابہ کرامو دا خلفائے راشدین و گستاخی نکی خوش لیکن بل طرف تا دا معاویہ دشمنان پریس کانفرنس کئی چھے منگ معاویہ پا حقا نمان تا سودا بلولی پیش داؤں منگ دا خلفائے راشدین خلافت حق نمانو زمان بنیادی عقیدہ دا امامت دا منگ دا خلافت قائلین نیو منگ ابو بکر تا حق خلیفہ نوائیو منگ عمر تا حق خلیفہ نوائیو منگ عثمان تا حق خلیفہ نوائیو منگ دی وطن خلقیو اور زمان دا عقیدو لحاظو کہے سباب قادیانے ہم وی چیز دا دی وطن زمان دا عقیدہ دا مال دی آزادی سباب بل یو مرتد و دجال وی چیز زمان دا عقیدہ دا زد دی وطن نا دا وطن دا چا دا عقیدو نظریو پابند ندے دا وطن دا لا الہ الا اللہ پابندے دا وطن دا اسلامی قوانین پابندے دا وطن دا قرآنی احکامات پابندے کتو پا دی وطن کی دا قرآن ناوڑے دا محمد الرسول اللہ دا تعلیمات ناوڑے بیا دا وطن پرید کا جوان دی خواہ سباب دنم سو ڈس پور تکی بیا با خلق وی دا غلط ہو شو دا غلط ہو شو دا سینہ دا پکار عدالت شتا قانون شتا جج شتا عدالت بور لسزا ور کڑی و عدالت چا لسزا ور کڑی دا و عدالت کل سزا ور کڑی دا دو کالا دا دی قوم دا شرم دا پارا کیس چلی دیو جج پا قلم کی دا طاقت نشت تر سپریم کورٹ پورے چھ دی دجال لخ پل انجام تا دا رسول فیصلوں کی یو مسلمان را پاسی او دا محمد الرسول اللہ دا رشتی حق ادا کی دا خکار شوے دے اور دا دی جمعی پا وساطت منگا دا حاکمانو نا مطالبہ کو سنگ چی مخ کی غازیان پان سیکڑے شول اللہ دا پارا کد محمد الرسول اللہ امتیانی او دا شفاعت تا مدارانی نو دا غازی محمد خالد نہ مجرم دے نی جرم کڑے دے نی غلط کڑی دا اور کتدی تا جرم وے نو دا جرم دا پارا دی جرم دا پارا دا طول قوم تیار دے بیا یوازی غازی محمد خالد نہ ہر ہر امتی دا محمد الرسول اللہ پانسی کہے کہ زما پی لاس برشا استا پی لاس برشا پدا سی دجال بسو کی لون کی بیا خو من طول دا پانسے حق داری دا جرم ندے دا گناہ ندا دا خطائی ندا بائیزتی بری کہے اور چتا سخبلو فوجیان اللہ ملک سر دا وفادار دا وجینا تمغی ورکوئے دا محمد الرسول اللہ دی غلام لتمغی ورکے تا
تمغی ولا ور کے چی دد محمد سره د وفا حق ادا کر اور دد ایس پروا نو کرے د اللہ بندگان د اسلامی ریاست کچرتا سو کوئی دا اسلامی نہ دے او فلان او فلان دے دا نوم خلور پسی چسپان دے چی اسلامی جمہوری پاکستان اور دا لا الہ الا اللہ بنو خوازات دے بارحال کپر رضا تیاری گی نو طریقہ با یوئی کا رضا کی گی نو طریقہ با بدل کی گی خوب کی گی خو فنظر مازا ترا استو گو رچ سنگو کتر رضائی یو شانتی بدی زبہ کو کتنا رضائی بیا خوب دی تڑم بیا خوب دی راسم لن بیا خوب دربانی گونڈی ماتون بیا خوب دی نپری دم داسی چرت کی بیشی حکم دا اللہ یو خلیل دا اللہ بے نپورا کی داسی کی بیشی اے بچی استا خوا خادا فنظر مازا ترا سنگ بکل دا اللہ پا حکم با عمل سنگ کو پورا والے با سنگ کو بچے وی یا با تفعل ما تعمر بابا رازی ما ستا بچے ستا وینے بابا رازی ما افعل ما تعمر ستجیدنی انشاءاللہ من الصابرین ہاں کا اللہ غاڑی زبا صبر کم رضائے ہاں زویہ داسی داسی ارمان دے نو داسی اولاد بچتے داسی اولاد بچتے تا اولاد تا دا اللہ حق و خایا اولاد بستا حق امن تا اولاد تا دا اللہ حق ندے خولے ستا اولاد ستا حق امن مرو اولادکم بالصلاة وهم ابناء سبع سنین اولاد تا دا موز حکم کوئے چی دا وو کالو شی چی دا لسو شی موز نکی بیئے وہائے چی بالغ شی موز نکی وی شڑے تور تا دا اللہ حق و خایا ستا حق بہو من تور تا دا اللہ حق ندے خولے ستا حق بہولی من اس بچے بابا تا چل خی بابا ما ستونی ستا ما چوا ایغ نیغ ما چوا لارول زما پا مخ بستا سترگی لگی رب دی دردی گی زیری گی بابا زتا خپا نشم لی دردی زتا خپا نشم لی دردی ما الوڑے وا چوا فلما اسلما وطلہو للجبین علماء عجیبا نقشہ ذکر کر دا نقشہ ذہن کے ساتھ بیا پساروی چارا رکا دا پڑ مخی چی وا چوا سترگی والا پٹ اکڑے تندی دا ویختونی اونی و پا گس لاس دا سری ور لرو چت کر لان دینے ور تمرے تا چارا برابر اکڑا تلہو للجبین دنیا پا تماشا دا فرشتے پا نظار دی واہ واہ اللہ دا محبت مثال قائم شا معیار قائم شا دا سی چتکڑے دی ورلسا تلہو للجبین او دا مرے تے ور تا چاڑا دزمکی دا غاڑی دا سیدھا کڑے دا جبرائیل ولاڑو سردار دا فرشتو چغے کڑا اللہ اکبر اللہ اکبر یا اللہ تو سمر لوی اللہ تو سمر لوی اللہ اکبر اللہ اکبر جبرائیل چغے کڑا کت چڑی تا مرے دا اسماعیل علیہ السلام دا آغا چغا کڑا جبرائیل دا چغے نباد اسماعیل علیہ السلام چرکڑا لا الہ الا اللہ واللہ اکبر خلیل چاڑا نیولی دا ابراہیم علیہ السلام آغا چرکڑا اللہ اکبر وللہ الحمد دا تکبیر پورا شد جبرائیل وی اللہ اکبر اللہ اکبر ننچی دا تکبیرات ہوا ہے کنا دا منظر مخی تسات ہے دا لفاظی نہ دا دا زبانی جمع خرچی نہ دا دا نارا بازی نہ دا دا داوی داری نہ دا
دایو سبق دے زانتے زوتاوا چی چاڑا راخ کلی کی گی جبرائیل علیہ السلام چغا وی اللہ اکبر اللہ اکبر اسماعیل علیہ السلام آواز کی لا الہ الا اللہ واللہ اکبر ابراہیم علیہ السلام آواز کی اللہ اکبر وللہ الحمد تکبیر پورش تکبیر پورش وسمدہ طریقہ دکھا سارے چیز اب حکاوے قبلی طرف تا قبلی طرف تا ورلم حکاوے دایتنا والوائے قل ان صلاتی ونسکی ومحیایا ومماتی للہ رب العالمین لا شریک له وبذلك امرت وانا اول المسلمين دعيت واني وجهت وجهي للذي فطر السماوات والارض حنيفا وما انا من المشركين اور بیا حدیث کی دا الفاظ رازی چتا سو دا ساروے ذبح کوئے دا سوئے اللہم ھذا منکا ولکا اے اللہ دا ساروے دا زناور دا قربانی خطارا کڑے دا نستا پنو میں ذبح کو مستا پنو میں قربانو ما اللہم ھذا منکا ولکا ستا را کڑے دے ستا مخلوق دے دا ستا مال دے او ستا پن قربانی گی اللہ ستا پر زا قربانی گی او علالی گی کلچ دا آیات مقدس ہوئی او دا نیت خکار کی چی اللہم منکا ولکا اللہ دا ستا دا طرف نہ را کڑے شوے دے او ستا پن قربان دے نوائے بسم اللہ اللہ اکبر اللہ پنم دا اللہ پنم دا ذبح کوم اللہ ڈیر لوئے دے اللہ ڈیر لوئے دے اللہ ڈیر لوئے دے چ قربان دے کا لال دے کا ذبح دے کا بیا با دعا واڑے لاس مونچا توا اللہ طرف تا متوجیش اللہم تقبل منا کما تقبلت من خلیلک ابراہیم علیہ الصلاة والسلام اللہم تقبل منا کما تقبلت من حبیبک محمد صلی اللہ علیہ وسلم اے اللہ زمانے قبول کا سنگا چتا دخبل خلیل نہ قربانی قبول کرے وا ابراہیم نہ قبول کرے وا اللہ معاجز نے قبول کا سنگا چتا خپل حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ قبول کرے وا اجز بھائی تانا چی وخی بھائی او خودن بھئی او چی قربانی ہونا کم نو خلق بس ہوئی خلق پرید خالق طرف تا توجہ کا لن ینال اللہ لحومها ولا دماؤها ولیکن ینالہ التقوی منکم انما یتقبل اللہ من المتقین تقوی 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 عقیدہ توحید طریقہ دا صاحب رسالت صلی اللہ علیہ وسلم اور ما تیرا جمعہ ویلو کنا دا قربانے دیر الویا فلسفہ دا دیر سبقون دی مطلبون دی غرزون دی خویو خبر ما کڑی و کستا یادی دوبارے در تکوما چی خدی پزلکی کینی دو واقعی ما یو زیکڑی وی یو طرف تا دا نبی علیہ السلام پا جولے کی خپل بچی پراتے دی او ساتی خیجی ساری گی نا پاتی کی گی نا بل طرف تد چڑی لان دی اللہ اسماعیل بچ گئی مطلب دے مسئلہ عقیدہ دا ختم نبوت دا اسماعیل اللہ زکا بچ کا چی دے اسماعیل پا اولاد کی اللہ خاتم النبیین پیدا کا صلی اللہ علیہ وسلم
اسماعیل د چڑی لاند اللہ بچ کا د ختم نبوت د پارا د محمد الرسول اللہ د بعثت د پارا زک نور انبیاء د اسحاق علیہ السلام پا اولاد کی راغلی دی محمد الرسول اللہ د اسماعیل علیہ السلام پا اولاد کی. نبی علیہ السلام فرمائل انا ابن الذبیحتین انا ابن الذبیحتین زداغ دو نرانو بچے ما چی چازان چڑی تا تیار کرو مرے ور تیخی. یو اسماعیل علیہ السلام دے یو دے نبی علیہ السلام والد محترم حضرت عبداللہ سے عبد المطلب سے ویلو زما لز زامن کا زوانان شول یو بد اللہ تنم قربانو ادا عبداللہ سے نم رویت روی دا خونشا ملالو لی لسو خان بورکا بیج روی سا بیاد دا سلو خانی ورکل عبداللہ سے بچ اخو غاڑ ایخی و تانیخی و انا ابن الذبیحتین زما وینا دیرا اعلا دا زد غیرتیانو بچے ما اغا غیرتیان چی زانی علالی تا جوڑ کرے دے زانی چڑی تا تیار کرے دے مرے خو دے دا چڑی تا زداغی اولاد اسماعیل اللہ بچ کا دا خاتم النبیین دا بعثت تا پارا او دا نبی علیہ السلام زامن اللہ واغستل ام دا دی ختم نبوت دا پارا زکر دا نبی زوی چی نبی نشی خلق بگوتی اوچتی کی او چی دا نبی زوی نبی شی نو پا ختم نبوت با آنچ راشی نبی دی او جاڑی نبی دی او زیری گی نبی دی او در دی گی خو پا عقیدہ دا ختم نبوت دی آنچ را نشی دا نبی دا جولے او غیگ نا دا نبی زامن دی اللہ واخلی او دا نبی دا سترگو نا دا اوخ کو دا لڑے دی را بئی گی خو مسالہ و عقیدہ دا ختم نبوت دی محفوظ پاک شی دا مولا زوی مولا نشی خلق گتی اوچتی یار پلار غلط مولا ہو خو بچو کی عالم نشی چی دا نبی زامن پائی دلے وے لوی شے وے او انبیاء نوے خلقو ببیا سس ہوئے او چی انبیاء وے بیا دا ختم نبوت عقیدہ اللہ دا دی عقیدی مسئلی دا حفاظت دا پارا خپل پیغمبر جڑے اسماعیل بچ کا دا دی دا پارا او دا اللہ دا حبیب دریوان زامن اللہ واغستلم دا دی دا پارا پدی عقیدہ امت قربانے ورکڑی دی ورکی او ورکی با پدی کی گنجائش نشتا اے دیر رحم دیلا دیر نرم دیلا دیر زلسوان دے انسان مسلمان اغم خوشحال دے وی خشنی چی دا دجال جہنم تا رسید دے دیر خکار شوے دے نر و نر تو بھی کر دے دیر خکار شوے پدی اچا چی میں گوئی ہو نکڑا چالا چی اللہ دی ایمان دولت ور کرے دے اغم پدی کی چی میں گوئی نکی چی دا سی ولی اکڑلو دے ولی اکڑل نا خی اکڑل خی اکڑل او زمان دا حاکمانو ندا مطالبہ دا چی با عزت بری کے او دا وفائے محمد اعزاز ور لور کے تمغات ور لور کے چی سبا سو بیادا سی قسم جسارت او نکڑے شی چی دا محمد الرسول اللہ پنامو سو بختم نبوت حملہ ہو گئے دا خبر سیدہ روبہ جوڑا دا اتفاق لرے کر انشاءاللہ دا آواز بزائے نیسی دا آواز بزائے نیسی تا سینہ دا تا سنے خبر نبی علیہ السلام لے و صحابی را گئے وی حضرت ہو دی پی جندم وی نا وی شپار لسکال مخ کی زماستا ملاقات شو دا مکی پی و میلک ایکاس کی شپار لسکال مخ کی تایو آواز کرے وی و چگہ دیوالے وی لا الہ الا اللہ خلقو پا گٹو اشتی مالی دلے آغا وقت میں نو امان لے نن میں امان لے بے عدر سرکم لا الہ الا اللہ محمد رسول دا چگہ بزائی نیسی انشاءاللہ العزیز دا آواز بزائی نیسی وقت کا تیری گی تیر بشی لیکن پدی وطن کی انشاءاللہ العزیز اسلامی نظام شریع احکام دا اللہ قرآن بنافیزی پدی کی بد صحابہ کرام و گستاخان اللہ عظمک تنگی گی پدی کی بد قادیانیان و دا پار مرگ روا جوڑی گی او جوڑ دے دا وطن دا مسلمانانو
और पदी वतन बद इस्लाम नफास की अच्छा पशोक वैदा खबर सईदा का ना अल्लाह मुकदर का इंशाल्लाहुलअज़ीज़ सबाद अख्तर मुंज मंग बशपगनी में बजे को शपगनी में बजे बा इंशाल्लाह शपग बजे बा खुतबा शोरों को और शपगनी में बजे बा इंशाल्लाहुलअज़ीज़ मुंज को अल्लाह रब्बुल इज्जत दे दे तुल मुसलमानान हामी व नासिर शयकूल कौली हादा अस्तग़फिरुल्लाह ली व लकुम व लिसाइरिल मुस्लिमीन फस्तग़फिरू।